من زیک ءَ اے بلوچ ءَ آپ ءِ سوج کہ ترا داتگ ءَ، تو من ءَ گو کہ من تو رواں، گڑا تو تن نہ شتگ ئے جی ہاں۔ گڑا تو چو مرگ برجا؟ شکاری، من زی شتوں۔ اچھا، تو شتے ہمے آپ ءَ شتے؟ ہمے آپ ءَ، زومکی آپ ءَ بل من شتوں۔ اچھا۔ من زومکی آپ ءَ شتوں نو، مگرب قریب بو، ما ہمے ٹیپا نشتوں، پانچ دانہ گورداس کات۔ اچھا۔ پانچ دانہ۔ پانچ دانہ آت، منا تقریباً ہشت نوئے دانہ تیر گونا۔ اچھا، تو ما، نوں ما تپنگا تیر جہیں، تپنگ آس نبا۔ آ گورداس نشتگاں آس نبا؟ گورداس نشتگاں، نوں منی اچو شیطان حرابے نا، تپنگ آس نبا۔ وجہ؟ من نزانیں سوچنے مسئلہ تے، چیئے مسئلہ تے، بلے آس برگا نہیں۔ یعنی موت نیاتکا ترا بدنامی موت نصیب یاتک۔ اچھا، جتا تا؟ قصہ گوش بدار۔ اچھا۔ گڑا منی شیطان خراب بوت تو چرئی ءَ را من کش زبرت گوں زمین ءَ چو بنا کپت، تپنگ آس بو۔ تپنگ آس بو، من ٹیم پہ چری مرگا بال نکو۔ چی؟ ما پدا رے پنچیں گورداس کپتگاں۔ اڑے ظالم نے، توپان اے گپے جتے۔ ہمراہ نہ بوتا منی تنگری نا، ہمراہ کہ بی گڑا شکاری من زان۔ پر تو وتی شکار تازہ حالے بدے۔ نہ، مشکی گی نہ کتا۔ تو وتی شکار گپا بجے، ما وتی رندا جی، تو بجے وتی گپا۔ مشکی تا شکاری شیر نہ کتا تا منا وشی، بلے من تا وتی چارے گپا جا۔ اچھا، تو گوشے ما شکاری یوں۔ اچھا۔ ترا باور کن، منا یکی آپے سوج داتگا، وشی کٹک کریں سک۔ گڑا گوربا ما وتی آڈل سیکل ءَ جک یکی درت کو شمیدا مری واقعی کٹک کریں۔ اچھا۔ بلے ما اینگو چارے، تانگو چارے، ما چارے یار، نی کڈا تو کجا بندے؟ اچھا۔ ہچ سہارا نی، ما چارے کٹک کریں، انگت تک گھنٹہ 2 گھنٹہ بچتا ہو۔ گڑا ما چاکو سرا بلائیں کنڈی ہمیں درجہ تو صرف سجار کنڈے تو کا اتر کو، صرف سرا کو دستانا ڈنڈا کو، صرف تپنگر سجے کٹ کر ما جتا۔ راست ات، راست ات۔ راست ات۔ اے مطلب ہچ باور نہ کن، من اشی کہ ہچ دوست نہ بی ہمے چیز۔ پہ تو پیرک من شکاری، پہ تو پیرک تی وعدہ ما وری گول۔ ارے پہ تو پیرک، منی پیرک شما سرپد اے بتان۔ آئی انگا حالت منی شکار کسا گوش دار، منی گوش دار۔ اے پیری، پیری ما شتو ادا سوراپا۔ سوراپا، ادا سوراپا۔ ما دیستا ادا مرگ جن نیست۔ ادا ما باکاری دیرو تو منا پتے گوشت جب نشہ منی گوش نہ دار۔ بچ گپا، بچ گپا۔ ما پیری شتو ادا سوراپا، منا گونی ٹوٹوئی۔ اچھا۔ ٹوٹوئی واجہ منا گونے، ما شتو کڈے بست۔ ہمیں سنگانی توکا۔ کل ہچکی آپی بو پیالے آپی ہوں نبی ہو۔ ہچکی آپی۔ سوریں آپی، سوراپی آپی۔ ما ہمے کڈکی گونڈکی بست و ہیتا نشت ٹوٹو چاری چے سے دانہ گورداس کاتکا۔ اچھا۔ ٹوٹو پدے یک تیری جا۔ ہاں۔ آدم دو دانہ سیسو ات گو آدم نشت گو۔ نو پانچ مرگ تپنگ ٹوٹوئی یک تیری جا۔ ما جامد آئیڈیا ای۔ تپنگ دیمار استاد ما ترینت، نشانگار ما بس، جم تیری، اے دیما سئیں گورداس کپتا، آ دیما دوئیں سیسون کپتن گوں۔ دروگا بچا۔ اے وتی بری دروگا، وتی بری دروگا۔ زانے چونے تو۔ اے گپے کہ سامی آدم بجدی بالکل برشتا۔ کشک بوتگا۔ ما زانی، مگد 5 منٹ اشی دیوانے بنتی، منی رزق و سوچی۔ تو منا دروگ بند گوشگا، منی پیرو کے بتان شما اشکتا۔ اے بتانا گوشی گولو نہ جتا۔ ارے تو گپا گوش دار تو۔ منا یاد ہے کہ منی استی گونڈوی مورتی با کوئی۔ ارے منی پیرو کے گپا پیرو کے گپا گوش دارگا مانا ہی نہیں۔ تاچان نہ وتی بری و تاچان۔ شوے کارے نہیں۔